کرد. اینا پدر حبیب مو همو عبدالمناب بود کی بود؟ همو گذشته است، خدا رحمتش کنه. در وقت زنده بودنش اینترویوهاش گرفتن ولی در همو چیزا پرسیده است. پرتوفتیان هر جو اینستاگرام و دیگر یا تماشا کنه چه گپ میزنه. تو من میگه ای مردن نمیترسم. و من برای همین مردن آمادگی دیدستم. من ای جوانی من تیاری دیدستم. میدانم که روزی میشود که ای دنیا میری. این دنیا گذرنده. انا مردی حقیقی انم کسی را میگم که همیشه در همه حالت وضعیت یاد خدا میکنه، ذکر خدا میکنه، تیار میشه برای همین روز. انشالله اگر تیاری که دیدی دستی خالی بود که نرفتی، به یقین است که به جوار رحمت پروردگار واصل میشه. خداوند پدر حبیبم رحمت مغفرت کنه، در بحبوحه جنت مستقر بگردونه که خودش مسلمان و فرزندای مؤمن و مسلمان و شاگردای مؤمن و مسلمان واقعی گذاشته است. انا هممون در حضرت عبدالله ابن مسعود رضی الله تعالی عنه صحابی بزرگ پیامبر صلی الله علیه و سلم حدیثی را روایت میکند که حدیث متفق علیه است. بخاری و مسلم هر دوشو از همین عبدالله ابن مسعود آوردن حدیث. میگه حدثنا رسول الله صلی الله علیه و سلم و هو الصادق المصدوق. حضرت رسول الله صلی الله علیه و سلم پیامبر صادق و مصدوق، پیامبری که هر چی گفته است علاقه حقیقت یافته است، پیامبر که هر چی گفته است تصدیق خودش در حیات یافته است یا در آینده نزدیک می‌یابد، روایت کرد بر ما. گفت ان احدکم یجمع خلقه فی بطن امه 40 یوما نطفه. هر کدام شما گفته مسلمانان مدت 40 روز در شکم مادراتون اول به شکل نطفه میمونه، نطفه آب منی. 40 روز همون نطفه در داخل همون حجره به همون شکل میمونده است. ثم یکون علقه مثل ذلك. بعدا همون نطفه با علقه به خونی بسته، خونی لربسته مبدل میشه. شکل صورت اگر در کتابی همین آناتومی اگر دیده باشه همون امبریون رنگی شلوغ وری میتوه، همین خونی بستگی. ثم یکون مزغه مثل ذلك. بعد او با 40 روز دیگه همون آیسته گوشتکاره میشه. همین علمای اروپا دعوا میکردن که در ابتدا استخوان اسکلت پیدا میشید است با بالاش گوشت میگیرن، در صورتی که در حدیث پیامبر صلی الله علیه و سلم و در آیه قرآن اومده است اول خدای تعالی گوشتپاره را پیدا میکنه، بعد در داخلش هم استخوان و استخوان بندیاش پیدا میشید. حتی یک عالم تایلندی همین را وقتی کشف میکنه میگن آخه این کشفیات اینا نیست، این چیزی هست که 1400 سال پیش الله در قرآن گفته بودش در سوره مؤمنون، و این پیامبر در حدیث صحیحش گفته است، حدیث متفق علیه. همین آدم در یک کنفرانس اسلام آورد، مسلمان شد. ولی همین یوتیوب هم کوبی هم هست. ببینید اکی 120 روزه شد جمع الجمع. ثم یرسل الملک فینفخ فیه الروح و یؤمر باربع کلمات. در همین 120 روزگی ملائکه فرستاده می شود به امر پروردگار. روح در بدن یعنی او کودک دمیده می شود. تو او وقت جسم جاندار بود، بی جان نبود. یک آدم اینطوری صحبت میکنه که اوخی میگن که همین دخترو میگن که همون کودک که یک ماه هم جان داره میجنبه. او کی گفت از جان نداره؟ جان ای روح فرق میکنه. جان حیوان هم داره، جان همین رستنی ها هم دارن. برای چی رستنی سبزه؟ برای چی گل میشکوفه؟ و برای در وجودش رمق داره، جان داره، گفته های زنده داره. اما روح خاص انسان و جینه، روح در حیوان نمیتن. روح در 120 روزگی در بدن انسان دمیده میشه. همو نطفه آب منی مردک اگر جان نداشته باشه کودک نمیشه. حجیره که در بچه‌دار زن اگر همون جان نداشته باشه کودک نمیشه. همه همون جان داره. غیر آن جانی که در گاو و خر است آدمی رو روح و جان دیگر است. آن همون روح در 120 روزگی دمیده می شود. دیگه او آدم فقط آدم فیزیولوژی نیست، رنگ حیوان، او انسان شده لکه. برای همین کودک اگر ما بودو بعدی هم 120 روزگی
таваллуд шава, яъне ки зана кӯдакша партоя вайрон кана, ё кӯдаки мурдарам ки таваллуд шид, ҳатман ӯро ном мегузоранд. Мурда ҷаноза надорад, неки ҳатман я номи исломиш мегузоранд. Худои таоло ӯро ҳашрш мекунад, зеро дар бадани ӯ аллакай рӯҳ намидагиад. ва юъмару биарбаи калимот, ҳамун ҳолати 120 рӯзагида амр карда мешавад ба навиштани 4 калима дар тақдири ҳамун кӯдак. бикатби ризқиҳи ва аҷалиҳи ва амалиҳи ва шақиюн ав саид. чӣ менависад? аввал ризқрӯзиша менависад. ҳамин одам чӣ меёвад, чӣ мехӯрад, чӣ хел зиндагӣ мекунад. аҷалша менависанд, дар куҷо мемирад, ба чӣ ҳол мемирад, ба чӣ беморӣ мемирад, ё беморӣ ба ягон мақсад ки марги фоҷиавӣ мубтало мешавад. хоб амалша, субҳоналлоҳ, амалша чӣ хел кор мекунад, чӣ хел фаъолият мекунад. илми парвардигора, худои таоло ба илми қадимаш ҳоли мо дар ҳеҷ ҷо набудем, аллакай медонад ки кадоми мо чӣ кор мекунем, чӣ хел муомила мекунем. ва ҷаннатӣ ё дӯзахӣ буданаш аллакай навишта мешавад. 120 рӯза кӯдак дар шиками модар аллакай ҷаннатӣ ё дӯзахӣ буданаш сабт шидагие ки ҳамин одам мақсад тавассути аъмоли нек ҷаннат мерава, ё ки ин бадбахт аз дин бармегарда, худо ва пайғамбарро фаромӯш мекунад, кофири дӯзахӣ мешавад. ё тақдири мутлақан, тақдири мутлақ иваз намешавад. чизе ки навишта шидагие ҳамун мақсад иваз намешавад. дар хабар омадааст боре мега ҳазрат саллаллоҳу алайҳи васалам ба асҳоб муроҷиат кард, гуфт мо минкум мин аҳадин илло вақад кутиба мақъадуҳу минал ҷаннати ва мақъадуҳу минан нор. минкум мин аҳадин илло вақад кутиба мақъадуҳу минал ҷаннати ва мақъадуҳу минан нор. ҳар кадоми шумо гуфт эй мардам, аллакай дар ҳамун батни модар дар 120 рӯзагӣ ту ҷоту навишта шидагӣ буд ки дар ҷаннат меравад, дар ҷаннат ном навис шидагия, дӯзахиё дар дӯзах ном навис шидагия. мега саҳобаҳо гуфтанд ки ё расулаллоҳ, афало натакилу ало китобино ва надаъу ламал. ай ҳабиби худо, гуфтанд хай модом ки навиштагӣ боша, ҳамин амал барои моро чӣ лозим будааст? барои чӣ ҷонмона ғам битем? барои чӣ дар гармии тобистон рӯза бигирем? барои чӣ саҳар соати 3-3 бихезем барои бомдод омодагӣ бигирем? охи агар ҷаннатӣ бошем, сармона дар сангам бизанем, ҷаннат мерем. агар дӯзахӣ бошем, худмона бидаронем, ай дӯзах халос намешем. амал чӣ лозим ай? ҳазрат гуфт иъмалу факуллу муяссару лима хулиқа лаҳ. шумо амал кунед, ба ҳар кас ҳамон амале муяссар мегарда ки худованд барои ҳамон халқиш кардааст. агар дар номаи аъмолот ҳамон ҷаннатӣ бошад, барои туро амали ҳамон ҷаннатиё бисёр маъқул аст. соати намоз омад беқарор мешай, кӯшиш мекунӣ ки ай ҳаром бигрезӣ. агар ба шарте ки дӯзахӣ бошӣ, барои дӯзахира бадбахт ҳамин меёфтагиша дар зинову дар ҳарому дар шароб сарф мекунад. ӯ як бадбахт гуфт ки моро ҳаром мепарвара, наъузубиллоҳ. гуфтум кофир шидӣ бадбахт. касе мега мара ҳаром мепарвара, ӯ мусулмон несте дигар. яъне ӯ медонад айсари нав калимата арза ки зан табра айсари нав никоҳ ки зана талоқ шид. ҳоли ҳамин мутаассифона ҳамин масъалара ҳанӯз ки ҳанӯз аст, махсусан ҳамин зиёиёи мо намефаҳманд. ҳамин одамое ки маълумоти олӣ доранд, мақсад ба ном зиёӣ интеллигентсиянд, оле масъалаи тақдира намефаҳманд. охай модом ки худои таоло пешакӣ навишта боша, иш барои чи ай? иш барои чи ай? ай умари хайём як рубоӣ машҳур аст ку дар мактаб дарсиш метанбо. ё раб ту гилам сериштаи ман чӣ кунам? пашму қасамам ту риштаи ман чӣ кунам? ҳар неку баде ки ояд аз ман ба вуҷуд, ту бар сари ман навиштаи ман чӣ кунам? мақсад худат навиштаи, ай дасти ман чӣ кор биёяд? ҳолонки дар исломи хел нест. ҳазрат гуфт иъмалу факуллу муяссару лима хулиқа лаҳ. худованд касеро маҷбур намекунад, намега эй банда фалон кора кун. ӯ илми худо ай, илми худо ба ягон замону ба ягон макон маҳдуд нестад. барои мо замони гузаштаи ҳозирау оянда назди аллоҳ ҳамашинам я варақи бозай. пеши парвардигор чизе пӯшида нестад. ман ҳамин пиёларо мегирам ё намегирам, аллоҳ медонад. ман намедонам, аллоҳ медонад. анам натиҷаи ниҳоиша навиштааст. ҷали ҳамин пиёларо ахир мехӯра ё намехӯра.
اما اختیار یعنی پیوله را خوردن یا نخوردن پروردگار در من گذاشته است. میخوای بخور، نمیخوای نخور. ساعتی نماز اومد، الله میدونه که تا همین نماز مردم واقف و آگاه بسازی. عیب نیست که خودمون گناه کنیم و با در گردن تقدیر بر کنیم که خیلی همین در تقدیرم نوشته دست من چیکار کنم. نامعقول کردی. حضرت مولوی میگه اون یکی میرفت بالای درخت، میفشاند اون میوه را دزدانه سخت. صاحب باغ آمد و گفت ای دنی از خدا شرمی تو کو چی میکنی؟ یا ملورنگ. متاسفانه ملورنگو در جامعه خیلی زیادن. یه روز میگه بالای درخت یک کس ببره باغی بگونه میوه دزدیده است. صاحب باغ بیاید آخه میگه تا خدا نمیترسی؟ خدا جان تماس کنه در سرت سالا دعوای ملوگی میکنی با پرسش تو در اومده مالکیت شخصی یک کس غارت کرده استی ای خدا نمیترسی؟ گفت از باغ خدا بنده خدا میخرد میوه که حق کردش عطا. عامیانه چی مزاحمت میکنی؟ گفت عوامی دنگ باغی کیه؟ باغ الله. من بنده الله، اگر فرمان الله نباشه من بالای درختی تو برمده میتونم. فرمان ای خدا، باغ ای خدا، بنده ای خدا خورده است. رزق روزی خود چه خورده است؟ اگر این رزق روزی را که خداوند نوشتگی نباشه من چیکار میخورمش؟ عامیانه چی مذمت میکنی؟ بخل بر خان خداوند غنی، تو در مالکیت پروردگار بخیلی میکنی. این صاحب باغ دید که خیلی عقلک است. گفت تو در مالکیت پروردگار بخیلی میکنی. این صاحب باغ دید که خیلی عقلک است. گفت ایبک بیاور آن رسن تا بگویم من جوابی بالحسن. بچهش گفت بچه برا بنده بیار. اکی را جوابش دادن در کار، جوابش علمی دادن در کار. پس ببستش سخت تاندم بر درخت، میزد و بر پشت ساقش چوبی سخت. گرفت در تنه درخت چی این بگنه را زار زار. بچه گفت خدا شرم نمیداری برای همین هم مشت میوت میکشیم. گفت با چوب خدا این بنده اش میزند بر پشت دیگر بنده اش. بچه گفت چوب ای الله، من بنده الله، تو پشت پهلوی تو مال خدا. آخه فرمان خدا نشوه برگای درخت نمیغلطه. من به فرمان الله زده استمد. چوب حق پشت پهلو آن او، من غلام و آلت فرمان او. فرمان ای جانب خدا، من فرمان برم، تو چی دعوا میکنی؟ ها جانش تنگی کرد. گفت توبه کردم از جبر عیار، اختیار است اختیار است اختیار. توبه کردم. گفت حضرت توبه کردم. حقیقتا خدای تعالی بنده را اختیار دادگی است. اختیار انتخاب نیک یا بد در بنده دادگی است. به حضرت میگه که یک مثال دل پی فرق بیار تا بدانی جبر رو از اختیار. آخه برای روشن شدن مسئله دور نمیریم، همین یک مثال کافی است. دست کن لرزان بود از ارتعاش، وین که دست تیرات لرزانی زیجاش. بعضی آدم بیمار است، ولی همون سفیدا را ببینه، آدمایی که کاری وزبین کردگیان وقتی پیر میشوند دیگه عصب ناآرام است، دستشون قپیده نمیتونن، دست میلرزه. خدا رحمت کنه محمد علی را بیماری پارکینسون داشت، در همین سرش ضربه بسیار خوردگی بود، دست پوچوش میلرزید. او اختیار در دست خودش نیست، نمیخواه که بلرزه، نه همون دست به همون بیماری میلرزه. این حالت دیم بخوام قرارش میکنم، بخوام میلرزونمش. هر دو جنبش آفریده حق شناس، همین هر دی همین هم آفریده پروردگار است. خوبه با کسری باشه، خوبه که من بجمونمش. و برای اگر همین الله ننوشته باشه من یه سری انگوش جمونده نمیتونم. لیکن نتوان کرد این با آن قیاس. اما این دو طرف به هم دیگر قیاس کرده نمیشود. از دکان اگر کسی تر ببرد کیم به حکم ایزی دسته باخیرت، بر سرش کوبی دو سه مشتی کره. حکم حق این است که اینجا باز ده. ای دکانت بیاید یک کس همین دو تربک بدزده با کپیش با بگه که خیلی همین در تقدیرم به دست اوکی، در نصیبم به دست. چی میگوی؟ میگوی حکم پروردگار یکی در جاش مون مالکیت شخصی نی بریکاس نویدی تا حق نداری نو خریده یا نو پرسیده بگیری. در یک تربه چه این عذر فضول می نیاید پیش بقال قبول. چون بر این عذر اعتماد میکنی بر حوالی اژدهای میتنی. او وقت عذری تو در پیش یک بقال قبول نیست،
یا بقول اما عذری ترا قبول نمیکنه. تو چه خیلی امید میکنی که فردا روز قیامت اگر خداوند سوال کرد میگم آخه پروردگار رو خودت نوشته بودی، خودت هم خیلی کردی. این کار شیطانه برادر عزیز، از انسان نیست. تقدیر مطلق او علم پروردگاره. خداوند نوشته است کی جنتی میشود، کی دوزخی میشود، کی فرمان خدا را میبره، کی روش سیاه میکنه. ای فرمان خدا اجتناب می‌ورزد. همه به خدا قسم یا همش گپای بیهوده است. یک نفس از تقدیر الهی زیادی نفس کشیده نمیشود. اما خشو به حال کسی که حیات استفاده بود. این دنیا یک زمین مرغزار و جای کشتکار است برای آخرت. خشو به حال کسی که از همین جوانیش فرمان خدا را گوش کرده اطاعت کرد. اگر مبادا کمبودی کرده است توبه کرد، به سوی خدا رجوع کرد. اینا پدر حبیب مو اما عبدالمناب بود که بود، اما گذشته است خدا رحمتش کنه. در وقت زنده بودنش اینترویوهاش گرفتن ولی در همون چیزا پرسیده است. پرتوفتیان هر جو اینستاگرام و دیگر یا تماشا کنه چه خیلی گپ میزنه. خب من میگم ای مردن نمیترسم. و من برای همین مردن آمادگی دیدستم. من ای جوانی من تیاری دیدستم. میدانم که روز میشود که ای دنیا میری. این دنیا گذرنده است. انا مردی حقیقی انم کسی را میگم که همیشه در همه حالت وضعیت یاد خدا میکنه، ذکر خدا میکنه، تیار میشه برای همین روز. انشالله اگر تیاری که دیدی دستی خالی بود که نرفتی، به یقین است که به جوار رحمت پروردگار واصل میشه. خداوند پدر حبیبم رحمت مغفرت کنه، در بحبوحه جنت مستقر بگردونه که خودش مسلمان بود، فرزندای مؤمن و مسلمان و شاگردای مؤمن و مسلمان واقعی گذاشته است. انا هممون در هر رشته نباشیم، در هر مکان اگر فعالیت نکنیم، به هر کسب و کار مشغول نشیم، هر چیزی که باشه روز زیر خاک میروه. قاعده پروردگار همیه، هر چیزی را هر قدر که بلند برداره یک روز در همین زمین میشپش نابود و سر و زیرش میکشه. حضرت انس ابن مالک روایت میکنه، میگه کانت نوقتون لرسول الله صلی الله علیه و سلم تسمى الازبا و کانت لا تسبق. حضرت میگه یا شتر داشت، شتری موده به حد دوان بود، نام شتر ازبا. در یگان پایگاه میگه یگان شتر نمیگذاشتش، تمامی صحابه بلشک، همین روز بلشک ها هستن کو. فجاء اعرابی علی قعود له فسبقه. یه روز در یک پایگاه میگه یک اعرابی ناشناس اومد در یک شتر سوار در پایگاه از ازبا گذشته. همین قدر دیگه از این کشیدن بلشک ها میگه دیگه سرا را به دست قپیدیان با یک سوگواری و ماتم میگن سبقت الازبا. بچه ای ازبا مرد، ازبا گذشته دنیا. مقصد ازبا را گذشتن، ازبا پایگاه را بای داد. به حضرت میگه یک مشه خنده کرده، گفت این حقا علی الله الله یرفع شیئا من الدنیا الا وضعه. این حکم الله است، فرمان ازیدی است، قاعده الهی همی است که هر چیزی را از دنیا هر قدر که بالا برداره یک روز نه سرکله پاش میکنه. چه قای بالاتر برمدی غلطیدن هم سخت‌تر میشه. اما که حقیقی کسی هست که هر قدر بالا بره خدا را بیشتر یاد کنه، خدا را زیادتر ذکر کنه، شکرانه نعمت الله کنه. خدا رحمت کنه. بابای حاجی شمس الله را ببینه در سن 47 سالگی گذشت. خدای تعالی در مقدراتش نوشتگی بوده است. همین قبایت بدید. از او زیاد دیگه یک نفس او کسی براش داده نمیتونست. دیگر نه به نفس سمعی و نه دیگر. لکل امت اجل اذا جاء اجلهم لا یستأخرون ساعة ولا یستقدمون. هر کس هر چیزی به خودش یک اجلی به قدره داره. همون ساعت اجل که اومد کسی او را دیگه پیش قفا کردن نمیتونه. اما وقتی که مرد مؤمن از دنیا میروه آماده سفر با یاد خدا، با ذکر خدا، آخه او را طرز استقبال میکنن که به خدا قسم اگر زنده ها بدانن همه آرزوی مرگ میکنن، همه زنده ها نه میدونن. در یک طرف حال جانش قبض نکرده ملائکه ها به امر پروردگار میآیند، ملائکه های جنتی از دو جانب میشینن نمیده و میگن مرده چشمش ره میبینه، مرده ره نمیبینه، مرده هم ملائکه ها را تماشا کرده است.
تا جای چشمش میرسه در طرف این ملائکه ایستادگیان کأن علی وجوههم الشمس، گویا که در جای همین روشان آفتاب گذاشته باشن، با درجه روشن و نورانی هم از جنت کفن آوردگیان، از جنت عطر آوردگیان، عطر جنتی. بعد میگه ملک الموت میآید، حضرت عزرائیل در همین راستی سرش میشینه و ندا میکنه ایتها النفس طیبه اخرجی الی مغفرت من الله و رضوان، ای روحی پاک تازه مؤمن خارج شو به سوی مغفرت الله، به سوی رضای الله. خب نمیزنه بگیرش ای درو، فرمانش رفته که ببرو به سوی رحمت خدا ببرو، آخه ترا جواری رحمت پروردگار انتظاره. و میگه فتخرج تسیل کما تسیل القطره من فیه سقا، خارج میشه میگه همین خیلی ملایم پلاونه، همه چی خیلی که قطره ای دهنی کوزه میچککو یک قطره اگ مونده باشه اوستا وزن میگیره و همین ملایم کنده میشه و همین خیلی میگه روح از بدن میبرویه. همین یک چشم به هم زدن حضرت ملک الموت در دستش میگیره و در دست اونم ملائکه ها میتاش، اما عطر زیبای جنتی عطر بزننش در دیبای جنتی در کفن جنتی میپیچونن روحا، حرکت میکنن میگه تمام عالم بوش میگیره، غیر انسان و جن دیگه همه رو استشفا میکنن. هر گروه میگه از ملائکه ها که میبینن میگن سبحان الله، این روح پاکیزه و تازه و خوشبو روحی کی باشه؟ میگن روح فلانی پسر فلانی، بهترین ناموش هم میگیرن، نزد آسمان میرون، آسمان دنیا در میکوبن، اونجا اجازت میپرسن این آسمان ها به صاحب نیستن، آسمان دنیا در کجا؟ حالی ما همین آسمان دنیا خودمون آموختگی نیستیم. اینا ببینه چندین میلیارد میگن ستاره و سیاره و دیگر است، نمیدونیم ولی همین کهکشان خودمون آموختگی نیستیم. آخه این هفت آسمان در کجای؟ اینا انسانیت تو همین قیامت نمیفهمن، این چیزی نیست که اینا درک کنن. اونجا وقتی که صدا میکنن اونجا میپرسن کیه؟ میگن فلانی پسر فلانی، سپیسکا را نگاه میکنن که دست سپیسکا نامش هست، آخه بنده خدای، بنده دروغکی نیست، بنده حقیقی است. داخلش میکنن میگه ملائکه های آسمان، میگه آسمان دیم تا همون زیر سقف او را مشایعتش میکنن، همین تا هفتم آسمان را همه بردارن، در حالی که ولی فرزنداش و برادراش و خیش اقربا در بالای همون جسش گریه دارن. این هم یه لحظه ده وقتی میگه زیر عرش الهی قرارش میتن، ندای پروردگار میشوه اکتب کتاب عبدی فی علیین و اعیدوه الی الارض، اگه این بنده مرا نامش در علیت العلیین ثبت کنه، این بنده جنتی است، بر بگردونیدش به زمین. فانی منها خلقتهم و فیها اعیدهم و منها اخرجهم تارة اخرى، زیرا این بنده را خداوند میگه من از خاک خلق کردم، به خاک بر میگردونم، با یک بار دیگه از خاک حشرشو میکنم. این را ببینه هفت آسمان گشت است، صدای الله شنیده است، بشارت الله شنیده است، بشارت الله شنیده است، میگردم یا یکی خیش تبار بالای تابوتش در گریه دارد و میگه یا لیت قومی یعلمون، کاش که این قومی ما بدونستم، یا لیت قومی یعلمون بما غفر لی ربی و جعلنی من المکرمین، اگر ایو میدونستم که خدای تعالی چی درجه و منزلت برای من داد، در هفت آسمان برون باز شد، این قدر ملائکه مشایعتم کردن، صدای پروردگار و بشارت الله شنیدم، هرگز والله گریه نمی کردن. اینا ببینه روح سلطان زندان بجاست، جامعه چند در ریمه چند خواهیم دست. آخه این انسان خلیفه در روی زمین، وقتی که روح ای بدنش برومد به جوار رحمت خدا واصل شد، برای چی گریه میکنی؟ برای چی پشتی دست نمیکنی؟ برای چی روکنی و موکنی میکنی؟ چون که ایشان خسروی دین بودند، وقتی شادی شد چه بشکستند بند، سوی شادروان جنت تاختند، کنده و زنجیر را انداختند. همین دنیا در نظر ما همین قدر شیرین میتوه از برای خدا که خیال میکنیم که همین دنیا رفتیم دیگه خلاص، این قدر این عزیزگیه ای جانش بدبخت. آخه همین دنیا، مسئله دنیا در مقابل هم عالم برزخ مثل مسئله شکم مادر در مقابل دنیا های.
الان خیلی جای تنگ، جایی که امکانیت نیست، جایی که فشار سخت است، همین کودک ای مادر تولد چید دیگه مجبورش کنم ایم وطن بزور نمیره. الان مسلمان وقتی ایدنیو گذاشت کو والله دیگه زورش کردن کفو نمیگردن. هیچ اتمسفر ایمو فشار داره و دیده که اتمسفر همه بروی میپرید. در روی هم کسمی چیز که کرابل همون چیلو اگر خچونا نبندن پرواز میکنن. کسما نفتو 40 کیلو همین دویم هم تا فشار میارم اورا. دویم چه کلیش حتی 400 کیلو را بیاج میاد دونه بیشتر گیه. ای همین خلاص میشه. جواری رحمتی خدا میگه. دیگه ایده نعمت زیاد میشه. چنین نقلی درست است از پیامبر. بیا مرا چنین نقلی درست است از پیامبر که آن طفلی که میزاید ز مادر. چنین نقلی درست است از پیامبر که آن طفلی که میزاید ز مادر چه بر روی زمین افکنده گردد بغایت عاجز و گرینده گردد. حضرت روایت میکنه که وقتی طفل از مادر تولد میشود اگر طفل سالم باشه گریه کرده تولد میشود. همه میدونید و برای وطن کندن از جایی که عادت کرده بود 9 ماه استقامت میکرد مقصد جایگزینش کردن. ولی چون روشنایی این جهان دید فراخی از زمین و آسمان دید نخواهد او رحم رفتن دیگر بار که گردد باز در ظلمت گرفتار. اما وقتی که این دنیای روشن دید وقتی که این اکسیژن نازنین نفس کشید آدمایی که به همین کسل کرونا ویروس گرفتار شدن بعد به قدر کیسلرود رسیدن که این چی نعمتی خدا بوده است. یا تاش گفته است که خداوند هم یک بار دیگه ساعت میکنه که همین شیشه پرقتی یک بار نفس بکشم. عجب یک لذتی داشته استی. وقتی شیری مادر از جانا کشته می دیگه ایامو وطن بیزوره مجبور لقتش که نمیره. کسی کزبند این تنگاشیان رفت به صحرای فراخ آن جهان رفت به عین حال او هم آنچنان است که او را از رحم قصد جهان است. انا کسی رم که مؤمن همی دنیا برود با طاعت و عبادات پروردگار و با توشه آخرت اگر برود عینا مسئله او مسئله همون طفل را میمونه که اشکم مادر تولد شده است. انشالله طاعت و عبادات چه انجام میداد با کلوار سفر با توشه آخرت رفته است. یقین دارم که انشالله در جوار رحمت پروردگار وصل شده است. براش از درگاه پروردگار رحمت و مغفرت تمنا داریم و خویش و اقربا و پیونداش صبر جمیل را آرزو میکنیم. رحمت